حاضر ہمیں فلم جے کے بھی آیا ہے جے کو گھڑیو تھوڑے وہ عطا فرما جے اسانی مدینی پاک جی حاضری نصیب دستگیر سرکار جی دربار جی حاضری نصیب صلی اللہ تعالیٰ علیہ وسلم علیہ جی اولاد کے جکو بھائی کھٹ پاڑوں اڑے پلی تجوں پروردگار تم پٹ خفو اے خفت لند سکین لطیف چوی چے تو میران شاہ مدد کر داں سنی دادی آہیں عبد اللطیف جو حسنی تو ہادی بادشاہ بغدادی کرکا ماڑ مرید دے مجا پیارا دوستو ٹائم مختصرا مرشدن جا شہزادہ ویٹھا ہیں اے علماء کرام ویٹھا ہیں ساری جماعت کے مرشدن کے مرشدن جی نواسن کے علماء اکرام اے جماعت کے السلام علیکم ورحمۃ اللہ اے مو مبارک دی دوس مرد مجاہد فقیر اجازہ علی قادری اے جے کے انسان دستگیر جا پروانہ دیوانہ اے ان جا پاڑے وارا دوست عزیز جے بین سا ہتھ ونڈایا وا اللہ دی ذات جو قسم ہے مرشدن کھا وٹھی ہی محفل حلت دی تھی جے یا انشاءاللہ دستگیر جا غلام رہندا تا دی قیامت تا ہی محفل حلندی پئی ڈاڈا دل کھولے سبحان اللہ جو اللہ مجھا پیارا دوست محبوب رحمت وارے نبی تو اسانجی قسمت بھلی آ جو چھو جو محبوب رحمت وارے نبی جی دامن نصیب تھی مجھا پیارا دوست پیار نبی امت میں انسان ہکڑو گناہ کرے ہا ان وقت قہاری جی کورٹ مجھا پیارا دوستو رب جو گھر نازل تھے ہا ان وقت انسان نہ یا باندر بھولو تھی ونے ہا پر او مجھو محبوب رحمت وارو نبی تو اساں کے ملیو ہا اللہ جی ذات جو قسم ہا او محبوب پری ملیو ہا تو اساں جو وار وار گنن میں بھرلا پر مدینے والے سائیں جے صدقے انسانی صورت بچی پئی اللہ نے لاڈا سبحان اللہ جو ہے ہاڑے ماں دسا تو سب تھکل کیڑا ہے نا عشق میں کیڑا ہے نا اے محبوب جے محبت میں کیڑا بیٹھا ہوں گا کہ یہ جے کے دسنا ہے نا کہ دستگیر جے عشق میں جے کے بیٹھا ہوں گا تا ڈاڈا سبحان اللہ بھی انہ جی حلدی بھیج دستگیر جو انہ جو نارو لگا ہے
کینجی دل ٹھرے تھی تا وہ بھیج دست کی اللہ جی ذات جو قسم ہے تے کم اچن تو جواب مجھا پیارا دوستو جے کنے گھر چھڈے کرے کاروبار چھڈے کرے بستر چھڈے کرے مجھا پیارا دوستو ہر جو بات کاروبار چھڈے کرے سنگت جو کچری چھڈے کرے روزگار چھڈے کرے اج جی پٹ تے بیٹھو ہاں متا یہ سمجھے سا ہانے روزگار بند کرے آ اس کاروبار بند کرے آ اس زمین چھڈے آ اس اللہ جی ذات جو قسم ہے کنے محبوب جو پروانو جے کنے تو اترو وفادار تھی آیو ہاں اللہ جی ذات جو قسم ہے جنت پرتی بارے مرشد عاش کبھی شبی تو کہ نہ چھڑی دو سبحان اللہ وہ
پیرن جو پیر دستگیر کیو وا جے 12 سالن جا بڈل بیڑا تاریا اللہ دی ذات جو قسم او حسنی بھی آ حسینی بھی آ مرید جو کما دستگیر رسول سرکار کے سد کر بیڑو پار کا مرشد جو کما سبحان اللہ ڈاڈا دل کھولے جو سبحان اللہ اجے نہ حسن میر حسین سرکار دے محفل میں اے پیرن دے پیر دلبر دستگیر دے یاری میں اللہ دی ذات جو قسم تو اسا آیا ہوں اچن کم تو اسا جو آ بیڑو پار محبوب اے محبوب دے بچن جو سبحان اللہ ڈاڑا دل کھولے سبحان اللہ جو سبحان اللہ مجھے محبوب رحمت والے نبی دے بچن جو ادب سکھاریو تم مرشد